حاجه جا انا اجمع جنود بيروفيز من اللي حاجه جا دوما اربعه حاجه باهي هذول ما عادش كان ثم دي كونفلين دي بلوكمين تحلوا تاع فورم ولا ما عادش يكلموا اللي زادت الحكايه تحلوا فوتوهم على الجروب مش قلت على حد شكون مش بعت القناه بعت البلوك بتاعك انت هاي اوكي ميرسي احسن مرة جاية عاود شارجي الفيديو عاود شارجي اللابتوب نتاعك. سي جينيال كوم انيشيتيف سي اي كاتر بلوك دو كري سو سوار سي ان غراند اكابليشمون اي اون اسبير كي ميتنون افيك لو برولونجمون لي جون لون بلوس اكسكوز فوالا بور بلوكي بور لي ما تعطيش الكلمة هذايا توا قاعدة هذايا مش قاعدة فوالا انا هو ما فيش كي فالي قمنا بالواجب فوالا جيسبير اوكي يا صديق سمير كلم فين بهين بهين جيت لهنا شربت موكاتشينو جيت برشا مازال ما جانيش النوم هذاك هو كلم فين مش اللي بناوي من هريسه زاد لنوفو بلوكر هذا شو رايك في الاتيلي؟ والله الاتيلي بون خط مخر مالوريزمون او جوست خد فينير مع يامر وبون طلالي نورمالمون احمد Alors, j'ai eu la chance de commencer à initier quelqu'un qui a eu le malheur de ne pas avoir un laptop chargé. Donc, il est venu tout à filmer. Donc, à une prochaine fois. Je suis intéressé beaucoup plus à l'arbitre, je n'en rafle pas. Tout ce qui est communauté ou des blogueurs. Beaucoup plus les ma n'arrivons sur les habs là qu'on a les blogs en terre. Ça a été une bonne expérience. Vous me devez net out, d'accord? Now, right? What can I say about this workshop? I had a fantastic time. I met a lot of intelligent people, and everybody has really dynamic opinions. I really appreciated the opportunity to come. Everybody's great. I want to come back. Talk to everybody more. Tweets, yeah. What's that? For your tweets. Do you have Twitter accounts? For my account. Oh, I created my own Twitter account. I was helped to create my okay. my own. Yeah. Can I put it in old school? Can I see it? Javier. Arwen. Ben, ce que je trouve intéressant, c'est surtout l'échange, d'avoir des autres avis par la bête d'après. C'est ce que je trouve le plus intéressant. Je veux dire un dernier mot, merci à tout le monde de l'IGEO, Hadra Maana. Je veux dire un dernier mot, merci à tout le monde de l'IGEO, Haïkel, Amin, je connais un autre, c'est tout. عبير حل بلوك حل دبلوك دبلوك اون فيت ميرسي تو الموند والفكره اللي نزلت من كوستا اذا كان عندكم سوجستيون والا كيما نزار ويامن اللي هو فرحوا باش يعملوها في نستير ورجال دي ريجيون بعد تونس مرحبا بهم ان شاء الله مرجعي في مستير معناها نشوفوا مع امين وقرقني في صياده ممكن نعملوا اتولي غادي كيا تو كيما قلت ما ثماش كان تونس دونك نجم نمو ميرسي بوكو تو مونت اي بروشين ميرسي كريم انا تاع صوت كل ديزاجريابل برك مرجع حتى كان ثم بزاف اللي ان شاء الله لا ثم ثم فوالا اوكي ميرسي ا توس اي بون سواري ميرسي كريم